حالا دوبئل من هاواسی وئریرم. بلی ده بیزیم بیر دنه ده بیر اصلان دوبئیتیمیز وار. اصلان دوبئیتیمیز وار. ساغ اولسون، آشیقلاردان گؤتورمورلر. بیر ده، آغا، مثلا، ساماواری آلیشدیرین، اونو یاد ائدیرلر. او دیوارقانلی عباسین سؤزودور دا. او دیوارقانلی عباسین سؤزو. گولگن اوندان کیچمکدیر، اولا ساغ اول، ساغ اول. یالان عرض ائدیرم. او دئییر کی، نازیم آی قیز، گؤزوم آی قیز، قیزلار، بیزی باریشدیرین بورادا. اونو بیر هاوایلا آشیقا یاد ائدیر. و چوخ سؤزلر. من دئییرم، گلین بیر-بیریمیزدن، سؤزلریمیزدن الهام آلاق. کؤره‌نن گونو. بیر دنه دوبئیتی، مثلا، نئچه دنه هاوالاری وار. قاراداغ دوبئیتچیسی وار. او آذربایجان دوبئیتچیسی وار، او بیریسی دوبئیتچیسی واردی. بیر ده اصلان دوبئیتچیسی واردی کی، او بایرام چوخ یاخشی ایشلر. من ده اونو اوخویوم. ساغ اولون. ساغ اولون.